ماسونی فستدار میخوانم. آمساتی که مرد کای خانم واسما زدگی را دنیا کدشانم واسما بحیر رضا که دیدارش ندید واسما خدا جانه مرا بونمانم واسما سخی جانم تو شاری کلان است واسما سونه گلبر بطنی تاشتونان است واسما با قربان شون روزی سخی جان واسما دل نرش بار دل خود و کلان است واسما واسمی سلسله دار دوری باشد پیتدار دوری پیت جالیدار دوری آسود مدار دوری پیتان مصدار دوری کمر تشمدار سری تشمهای ندار سری سینه شیر مدار سری سیمه گلهنار سری کی پلا قطار دوری گردن مردار دوکام نفسی دار دوری دانست گتار ادو سلط زنار ادو ایش کشار ادو ارد جنگوار دیلارم سر قطار بالا رکشین کشمار از نمیش هستم بیمار رگه پیتم مزدار روزشم من میتدار ادو چشمیش پرکمار ماسومه اینیش وگر بیتا بستی با کمر شادیمی مستم بسر شباغم زدی شکر سمدیناشو در ودر بودم سناری سفر ماسومه اینی کل جفا مزنای کلی علا بکتر کلی هوا بکتر جنسری ما نظر بار خدا شادیرم مثل شیرا بمجر افسی سلی شوتا بسر زیرکی سنده و بکار ماسومی سلسیرا قدش مردم قدش بلند بس ماسوما بابرو سر کنی مبرو کمان بس ماسوما با چشم مردم چشم پیال ماسوما دموم نار در چشماشی کسم بس ماسوما همشه یاد رویت مکنی جان ماسوما گلو بسته مکنیت مکنی یار ماسوما آزاران داری جامت داشته باشی ماسوما هدایت داری رویت مکنی یار ماسوما ماسومی سلسله دار دوری باشد پیتدار دوری پیت جانی دار دوری